ڪجهه کارائيندؤ پياريندؤ به صحيح يا ائين گهرايو اٿو؟ ڇو نه ويٽر، هيڏي اچو. جي ميم. صاحب لاء بوتل ته کڻي اچو. هي خالي بوتل کڻي آيو آ، ڏيڏر ٻوٿيا پيئڻ وارا بوتل کڻي آ. پيپسي کڻي اچ. پيپسي نه ڊيو کڻي آ. ها. مين اڪيلي ڦرتا هون اگر ڪسي ڪي مان مين دم پيدا هي جنم ديا هي تو آئو مقابلا ڪرو. اسان کي خبر آهي ته دوست ڪير آ ۽ دشمن ڪير آ، بس اسان چپ آهيون ڇو جو تربيت جو فرق آ. هيء ڌرتي دل وارن جي، هيء ڌرتي جهونجهارن جي، هيء ڌرتي درويشن جي دعا. هيء ڌرتي گل ڦل وادي، هيء وادين جي شهزادي، هي ڌرتي الفت جي ابتدا. هيلو. هاء. هاء. بزي تو نهين ٿي؟ نهين بتاؤ ڪون؟ ڊرائيو تو نهين ڪر رهي؟ نهين نهين. ميٽنگ تو نهين هي؟ چاچي ببلو کي ڇا ٿيو اڙي؟ سائين پراڻي آڊي هلي ويس ان جي گهر ۾ ريوڙي کاڌائين ڪري پيو. ريوڙي کائڻ سان ڪير ڪرندو آ؟ سائين شگر جو مريض هيو ظاهري ڳالهه آ ڪري پوندو. چاچا آئون ان لاء مان تنهنجو نيو I D mention ٿو ڪيان ڀائر پاڻهي اچي سپورٽ ڪندؤ. ادا چاچي ببلو کي سپورٽ ڪيو ڏاڍو محنت ڪئي اها پراڻي I D هلي ويس نئين تي مهرباني ڪري پنهنجو پيار ڏيکاريوس مهرباني. مٽي عظمت واري منهنجي سنڌڙي ڀاڳن واري ائين چئي ٿي دنيا ساري سنڌ ڌرتي شال جرڳين تون سدا هي ساوا سڀ سنگ تنهنجا پيا نکري هي رنگ تنهنجا هي ڌڙيون ۽ دنگ تنهنجا منهنجي سنڌڙي شال. ماري گاڏي تان هٿ پري ڪر. ٻڌئي ڪانه ماري گاڏي تان هٿ پري ڪر. هي هٿ. آئي ويٺي نه. کانا کائين؟ مان هن سان گڏ ڪونه کائيندم. هي چانور ٿوري کائيندو آهي ته ٻوٽيون سٽندو آ. ڍور آ. اي منهنجا جاني! ليکي نه ليکي تنهنجي مرضي آئون ٿو توکي چاهيان عاشق تو تي آهيان مان عاشق تو تي آهيان عاشق تو. استاد توهاري مائي ڪلهه موهاري مائيء جا ڪپڙا پائي وئي چئجانس ڏئي وڃي يار. يار توهاري مائي کي چئو موهاري مائي کي ڪپڙا اڌارا نه ڏي. ڇا جي لاء؟ ڪلهه به توهاري مائي جا ڪپڙا پائي اندر گهڙي مون چيو ادي ڀلي ڪري آئينء. ڀاء 5 ڪلو اٽو لک. 5 ڪلو اٽو. ڪلو کنڊ. ڪلو کنڊ. اڌ ڪلو پتي. اڌ ڪلو پتي. وعليڪم السلام. ڪلو گيهه. ڪلو مون کي ڏئي لاء ختم ٿي ويندو. ڳاڙها مرچ. ڳاڙها مرچ. بابا هن کي ڏي دماغ جي دهي ڪرين ته پوء اسين لکايون سامان. سر هڪڙو منٽ. بابا ڇا آهي سري کائي هئين. پني ڏي ڀت پيو وراجي. هل. اي لا لت تنهنجي زندگي ۾ منهنجو وڏو ڪو سامان کڻائي آيو آهي. او اجي ڀاء مبارڪون اٿئي نئين سال جون خوش لڳو پئي ماشاءالله. مھربانيون قرب لک لائق. نڀاڳا وينجي ته پوء به ڪونه آئين ڌپ اها ئي پراڻي سال واري اٿئي.